إذا السلام عليكم ورحمة الله. معكم محمد المختار العبيدي. في هذا الدرس نتكلم عن مثلا عن شيء مهم جدا، هو مثلا اللي نواصلوا شي قالوا لي extension function، معناها les extensions des fonctions. بمعنى علنا فتنا عندنا ان كور، والله عندنا ان فيديو على ذاك الأساس اللي نواصلوا، ودرك اللي نذكروا بأهمية لي فونكسيون كيستون اللي هما ان فيت عبارة عن يضيفوا دي كومبورتمون على ان كلاس اكزيستانت. عندكم ان كلاس موجود ديجا، تضيفوا له دي كومبورتمون، مع انكم تضيفوا له دي فونكسيون يعودوا ان فيت يساعدوا في لي تريتمون ابروبريي سي سا. دونك و les fonctions les ajoutons sans modifier la classe، c'est-à-dire نقدروا نعدلوا des fonctions بطريقة مثلا ما نغيروا بها la classe، et aussi sans effort pour l'appeler، بمعنى انك تعيط لدي فونكسيون بكل بساطة بكل سهولة. دونك كيف نعرفوا لا سينتاكس دين فونكسيون مثلا ديكستنسيون ديجا فتنا عدلنا هنا، نعرفوا كما تعدل. درك اللي نحاولوا مثلا نعدلوا ان فيت ان اكزامبل سامبل على لي داتا كلاس، على لي فونكسيون ديكستنسيون، ولين اجوتو على هذاك الاساس لين اجوتو une classe en fait data. Donc pour être clair, déjà en fait là نكريو une classe data. donc معناها نكريو بعد كاع ان فيشي ديجا، ياك نقدروا ماني مثلا اكزيكيتو ننفذوا نعدلوا عن اكزامبل سامبل. فايل كتلون فايل اللي نسموه كيستون، c'est-à-dire en fait des fonctions كعملاء كيستون. دونك اول شيء نعدلوا كيف قلنا نكريو un data class نسموه par exemple user si on veut، نقدروا نسموه user اللي هو utilisateur. يعود عنده لا دي بارامتر، واحد une valeur نسموها name اللي هو الاسم، وتعود type string، واحد en fait une valeur aussi أخرى تعود نسموها age ونعطوها un entier. هذا c'est notre data class. pour le moment il est comme ça. عندنا val name قلنا على string، ولا عندنا une valeur aussi أخر نقالو âge ça. donc هون نقدر نسموه par exemple utilisateur si on veut، utilisateur. voilà apparemment هذري قطع عملت user quelque part، عندنا une classe نقال user donc سميته utilisateur. donc pour en fait pour que en fait le travail soit clair يعني نعدلوا كالآتي: نقبل une fonction main ونقبل une valeur نسموه par exemple cd على سبيل المثال، هذا هو الutilisateur، يقال utilisateur voilà. ونقبل son nom على سبيل المثال، non يسموه par exemple نقدر نسموه user 1. يعود en fait le nom de cet utilisateur user 1 يعود اسمه par exemple cd، و son âge نقدروا نقولوا له 12 par exemple. donc نقدروا نعدلوا en fait على سبيل المثال نقولوا par exemple println نفورماتو
les choses suivantes. نديرو دولار ونعيطو en fait notre utilisateur. Bon, نقدرو نسموه en fait نقدرو نسموه CD si on veut hein. نسموه CD. هون نجو نديرو l'instance par exemple CD point name par exemple CD point name على سبيل المثال عيطولو نقولولو par exemple peut-il jouer au basketball basketball par exemple ونعيطوا لإن فونكسيون en fait هي اللي تسمح لنا على هي اللي تسمح لنا على أن نتأكدوا كانوا en fait ce comportement كانوا موجود عنده ولا ما موجود عنده. دونك نقول par exemple دولار نفتحو نديرو par exemple CD بوان ونعيطو par exemple لإن فونكسيون اللي مزنا لين نعرفوها أكوتي نقالها can play basketball. Est-ce que il peut jouer au basketball? C'est une fonction. Une fonction. C'est ça. On s'y dit. C'est ça. قرقصة يلا نرجعو نعدلو ان ديفينيسيون لهذه لا فونكسيون نعدلو ان فيت ان كومبانيون اوبجيكت ولا كومبانيون اوبجيكت نديرو نقرو ان فونكسيون سموها في البداية create par exemple CD دونك تعود en fait تكري لي ان objet يعود en fait يساعد في la création de l'objet par exemple CD. دونك منا هون لين نجول هذاك نجول اليوزر من نفسه نكريو une autre fonction اللي هي en fait can play هذه can play basketball هذه la fonction نقولو fun notre fonction تعود égal this point age هون يعطي en fait نقول utilisateur دي ولا notre classe point alors point can play basketball égal 10 supérieur à 10 supérieur égal 10. ايش شنو معناه؟ معناه علني en fait إلين supérieur égal 10 معناه علني نعود en fait هاي لا فونكسيون نعود l'utilisateur l'âge de cet utilisateur est supérieur égal 10 اللي تعود en fait la valeur de can play basketball valeur اللي يعود بوليان اللي يعود true اللي هو vrai نعود أكبر en fait يعود أقل من 10 اللي يعود en fait la valeur de can play basketball est false. Donc c'est ça.
هون عندي en fait un companion object اللي نسموه par exemple نرجع هون لنوتر مين نكتبو une valeur val نسموه سيدنا par exemple عود égal utilisateur point create cd par exemple n'est-ce pas هون دونك عندي هاي لا فونكسيون قال لي لانه جابر فيها مشكلة فن create web égal create cd égal user voilà نكريو en fait un utilisateur un data class égal هاي تعود utilisateur ونعطوه par exemple سيدنا par exemple نسمو ça سيدنا au lieu de سيدي نعطوه son nom لعود سيدنا و son âge اللي نعطوه par exemple 12 على سبيل المثال دونك هون نقدر نقولو create سيدنا نرجع وصل نوتر كود نقولوا له en fait بما ان كرينا سيدنا عنه اللي يعود اوتوماتيكمان هذا لا فالير جديد قالوا سيدنا لانه اللي يعود اسمه سيدنا وصوناج اللي يعود 12 دونك نعدلوا ان بريت الين اخرى يعود فيها en fait هون نديرو سيدنا نديرو son nom نقولو peut-elle jouer au basketball هنا au lieu d'appeler l'instance سيدين appeler l'instance سيدنا comme ça c'est clair علينا en fait شعاد عندنا un data class نقولو une fonction companion object créé جديد قالوا create سيدنا وعدلنا la création de cet utilisateur وكرينا مولي une autre fonction extension function اللي هي custom اش تعدل تعرف لي كان اليوتيليزاتور انه كانوا يقد يلعب لي باسكتبول ولا دونك لين اكزيكيتو لي بروغرام خرصوا الشيء الله يعطينا دابيتيد بما ان سيدنا صوناج سيبريور ايغال 10 اللي يقولوا على طبعا يقد يلعب لي باسكتبول وبما ان مولي سي دي سيبريور ايغال 10 مولي اللي يقولوا il peut jouer au basketball نقدروا نكريو un autre utilisateur نكريو une autre fonction نسموها create par exemple عبدي par exemple ونقول نعطوه son nom نسموه عبدي ونعطوه هون par exemple 8 ans ونعيطوه هنا لهاي لا فونكسيون ونعيطوه هون لهذا l'utilisateur اللي نكريو هون نسموه عبدي ونعيطو لهاي لا فونكسيون اكستنسيون فونكسيون هون نقالها كريات عبدي وهون نعيطو عبدي اللي هو الانستانس ليوتيليزاتور عبدي وي سون نو ونعيطو لها هنا تاعك نتاكدو ونكزيكتو من جديد تشوفوا
نشوفوا باقي en fait c'est-à-dire هون نشوفوا en fait les résultats. Donc قال لي سيدي peut-il jouer au basketball dans les trous. Donc c'est bon parce que son âge supérieur égale 10. عمره كبر أو يساوي 12 كبر أو يساوي 10. سيدنا peut-il jouer au basketball. true aussi. عبدي peut-il jouer au basketball. false لأن احنا بغينا عبدي كريينا له une fonction d'extension و en même temps عطينا قيمة اليوتيليزاتور الاسم عطيناه عبدي وصوناج اللي هو عمره عطيناه 8. إذا جيسبر علينا ذلك يكون واضح. شكرا جزيلا. السلام عليكم ورحمة الله. إذا عجبك الفيديو لا تبخل علينا بالاشتراك في القناة إذا مانك مشترك، وشارك الفيديو ودير إعجاب. نشوفكم بكل خير بإذن الله.